بلوچستان کے شہر تربت میں پاکستان سوسائٹی آف گیسٹرو انٹرولوجی بلوچستان چیپٹر مکران ڈویژن کے ہیڈ آف گیسٹرولوجی ہیپاتولوجی ڈپارٹمنٹ کے ہیڈ ڈاکٹر وقار تاج بلوچ اور ہیڈ آف میڈیسنز ڈپارٹمنٹ اور سینئر ڈاکٹر ظفر بلوچ کے زیر اہتمام ورلڈ ہیپاٹائٹس ڈے کی مناسبت سے آج بروز جمعرات کو ٹیچنگ اسپتال تربت میں آگاہی پروگرام منعقد کیا گیا۔ ٹیچنگ اسپتال تربت اور مکران میڈیکل کالج کے اسسٹنٹ پروفیسرز ڈاکٹر وقار تاج اور ڈاکٹر ظفر بلوچ نے ہیپاٹائٹس کی بیماریوں اور پیچیدگیوں کے بارے میں مدد سے لیکچر دے کر آگاہی دی اور پروگرام کے بعد ڈاکٹر وقار تاج نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ شما وتی وہد پاس مارا دات ات، چیا کہ ما گوشت کنیں کہ یک جاگہے اگر مردمے را اگر آگاہی بدیں ہاں تو آ یک کمیں لیول ءَ بیت، لیکن شمئے ظاہر ہے کہ میڈیا اگر مارا سپورٹ گون بہ بیت تو بلائیں گوشت کنیں کہ پورے علاقہ ءَ ما ہمشی کہ اویئرنیس دات کت کناں۔ ورلڈ ہیپاٹائٹس ڈے پورے دنیا ءَ منائینگ بیگ ءَ کہ ہیپاٹائٹس ءَ چے وڑا ما ہمشی کہ ارا کنٹرول کناں، چون پریونٹ کناں اور باقی ہمشی کہ پریونشن ءِ سرا زیادہ زور داتا کہ ما چے وڑا پریونٹ پہ کناں۔ تو مئے مقصد ادا ہمش ات کہ بھی ما پریونٹ کنگ ءِ واسطہ ہما سیاہیں زردی کہ استیں ہیپاٹائٹس بی اور سی، آئی توکا ہمشی کہ ہما چیز کار کنی ہے کہ ہیپاٹائٹس بی یا سی مہ پھیلی۔ فار ایگزامپل، ریزر ہے یا ٹوتھ برش ہے یا ہمشی حجامہ یا ہمشی کہ ہما مردم کہ گوشاں سمبی، ہما اسٹرلائز آلہ کہ استیں آئی سرا یوز بہ بی یا ڈینٹل کلینک یا کہ سرجری آلہ کہ استاں، تو آئی توکا ہما اسٹرلائزیشن ءِ مسئلہ بہ بی کہ تاکہ مارا یہ مہ پھیلیتیں۔ دومی کہ ما ویکسین عام پہ کناں، یعنی وتی مخلوق ءِ توکا یہ شعور بدیاں کہ بھئی ما ویکسین استیں، بی ءَ را ویکسین استیں، ما ویکسین پہ کناں، اور سی ءَ را ویکسین نہیں، ءَ را ما ٹریٹ پہ کناں، چی کہ ٹریٹمنٹ سی ءَ استیں، 3 ماہ علاج انتے۔ تو مئے مقصد ہمشی کہ بھی ما وتی مخلوق ءَ را گوشت کنیں کہ ہیپاٹائٹس بی یک مہلک یعنی جان لیوا بیماری، خاموش قاتل ہے کہ آ ہچ سمپٹم نہ داں۔ صحیح ہے نا؟ چو ما گوشاں کہ یکے را اگر ملیریا ءَ بوتا یا ٹائیفائیڈ ءَ بوتا، تب بیگ ءَ، اشی توکا اے وڑے ہچ سمپٹم نیست ہیں۔ صحیح ہے نا؟ کہ مردم توکا موجود ہیں، آ ڈائریکٹ ختم کا نو آ وتی سمپٹم آ داں، یعنی جگر ختم ہے، نو آ وتی سمپٹم آ داں۔ تو ما اینڈ اسٹیج ءَ مرواں، ما ساری ءَ وتی مخلوق ءِ توکا ہیپاٹائٹس بی اور ہیپاٹائٹس سی کہ استیں، آئی اسکریننگ ٹیسٹ ءَ بکناں، جو کہ ہرچ ہاسپٹل ءَ، بی ایچ یو لیول ءَ بھی تو روئے، آنگو بھی ٹیسٹ موجود ہیں۔ پروگرام میں ڈویژنل ڈائریکٹر ہیلتھ سروسز مکران ڈاکٹر میر یوسف بلوچ نے بھی اظہار خیال کیا، جبکہ ڈاکٹرز اور نرسز موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔